إنا لننصر رسلنا والذين آمنوا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد۔ الما ما کمک ءَ کنیں وتی پیغمبرانی و ہمایانی کہ ایمانش آورتگ ماں دنیائے زندگی ءَ و ہما روچا کہ اوشتنت گواہی دیوک۔ بزاں آیانی دژمناں رزوا کنیں و آیانی دژمنانی سرا گیش کنیں۔ ادا لہتے مردم ءِ دلا ہمے جست پاد کئے کہ لہتے نبی و پیغمبر شہید کنگ بتگ، انچو کہ زکریا و یحییٰ علیہم السلام انت، و لہتے پیغمبر پہ وتی ملک و جاگہانی ویل کنگا لاچار و مجبور و بے وس بتگاں، انچو کہ ابراہیم علیہ السلام انت و محمد صلی اللہ علیہ وسلم و آئی لہتے صحابی انت۔ گڑا کمک کنگ ءِ وعدہ کجا شت؟ ایشی جواب علماء ہمے داتگ کہ چہ نصرت و کمک کنگا مراد چہ آیانی دژمناں بیر گرگ انت، تری بیر آیانی زندا گرگ بہ بیت یا چہ آیانی مرگا رند، ہنچو کہ گندگا کیت کہ وہدے کہ زکریا و یحییٰ علیہم السلام شہید کنگ بتاں، گڑا اللہ ءَ ہمے شہید کنوکانی سرا آیانی دژمن گیش کتاں و آیانی دستا رزوا کتاں و ہما یہودیاں کہ عیسیٰ علیہ السلام کشگ لوٹت، اللہ ءَ رومی آیانی چکا داتاں و ہمایانی دستا رزوا بتاں۔ و ہمے وڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءِ دژمن اللہ ءَ بدر ءِ جنگ ءِ تہا و ایدگہ جنگانی تہا رزوا کتاں۔ بہرحال، مؤمن و مسلمانانی دژمنانی آسر تباہی و بربادی انت، آ دنیا بہ بیت یا آخرت۔ اللہ آیانی بیرا الما گیپت و اے آئی وعدہ انت۔ ابن کثیر۔ و ہما روچا کہ اوشتنت گواہی دیوک، قیامت ءِ روچا گواہی دیگ ءِ سرجمیں بیان سورۃ البقرہ آیت 143 حاشیہ تہا چارگ بہ بیت۔